داتا ڪي ڌر تتي ماء ڪا ڄر سڌي سڄڻي، هلي ۽ واجهائي ٻنهي ڄيرن وچ ۾. چئي ٿو ڪي ڌر تتي ماء، اي ماء ڪي ڌر زمين تتي پئي آهي، ڪا ڄر سندي سڄڻي، ڪا محبوب جي سڄڻ جي لهس، هلي ۽ واجهائي ٻنهي ڄيرن وچ ۾. هيء جيڪا سا هلي به پئي ۽ واجهائي پئي، نهاري پئي پنهونء کي، مطلب ٻئي ڄير آهن، ٻنهي باهين، ٻنهي ڄڀن جي وچ ۾ هيء هلي پئي. هڪڙو ٿر تتي ۽ ٻي ڄر سندي سڄڻي. مٿيان مٿي مچ، ٻريم ٻاروچن جو، مون کي تنهن ناتي ڏيو، جنهن پروڙيو سچ. امڙ اوري اچ ته سٽ سڻائين سور جي. مٿيان مٿي مچ، منهنجي سر کان مٿي مچ آهي ٻريم ٻاروچن جو. انهيء ٻاروچن جي عشق جو جيڪو مچ آهي، اهو منهنجي مٿي کان به مٿي پيو ٻري. مون کي تنهن ناتي ڏيو، جنهن نه پروڙيو سچ. توهان مون کي طعنا ٽوڪون پيون هڻو، انهيء ڪري جو توهان کي سچ جي خبر ڪانهي. امڙ اوري اچ ته سٽ سڻائين سور جي. اي منهنجي ماء، تون ويجهي اچ ته توکي انهيء سور جي سڄي حال احوال توکي ٻڌايان. مٿي منجهان مينهن پسو، جيئن پاڻي وهي. مون ڀانئيو نينهن، ڄڀيون ڄيري سنديون. هي چئي ته مٿي منجهان مينهن پسو، ڏسو ته منهنجي مٿي منجهان مينهن پيو وسي، لڙڪ پيا هن کي وهن، ڳوڙها پيا وهن، انهي جي جڳهه لڙن، لڙڪن جي ورکا پئي ٿئي، جيئن پاڻي وهي. مون ڀانئيو نينهن، ڄڀون، ڄڀيون ڄيري سنديون. ته چئي ته مون ڀانئيو ته نينهن آهي، عشق آهي، پر هي ته ڄڀيون ڄيري سنديون، هي ته باهه جا شعلا آهن. جي مون منجهان روح، وڃي ساجن وسري. مر لڳي لوهه، ٿر ٻاٻيهو ٿي مران. چئي جي مون جي مون منجهان روح، وڃي ساجن وسري. جي منهنجي روح مان، منهنجي دل مان محبوب وسري وڃي ته مر لڳي لوهه، ٿر ٻاٻيهو ٿي مران. مون سان ائين ٿئي، ائين ٿئي ته جيئن لوهه لڳندي آهي ۽ ٿر ۾ ٻاٻيهه پکي سان جيڪا حالت ٿيندي آهي. ٻاٻيهو پاڻيء تي گذران ڪرڻ وارو پکي آهي. جيڪڏهن هو انهيء لوهه ۽ پاڻي به نه هجي، ٿر جهڙو ميدان هجي ته ٻاٻيهي جو ڪهڙو حشر ٿيندو ته جيڪڏهن منهنجي اندر مان، دل مان محبوب وسري وڃي ته مون سان به ائين ئي ٿئي. لڳي مون کي لوهه، ورهيه لاٽون لايون، راز جنهين سين روح، سو ڪوهيارو ڪيچ ويو. لڳي مون کي لوهه، ورهيه واٽون لايون. مون کي لوهه يا لڪ لڳي آهي، ورهيه لاٽون لايون، هاڻي برهه جون جيڪي لاٽون معنيٰ جهڙا باهه جا شعلا پيا ٻرن. اها لوهه جيڪا آهي، اها اها آهي برهه جي لوهه آهي. راز جنهن جنهن سين روح، سو ڪوهيارو ڪيچ ويو. جيڪو همراز هو، دل دل جو راز وارو هو، سو ڪوهيارو ڪيچ ويو معنيٰ پنهون ڪيچ ويو. ٽمن نيڻ رت وهي، چوئا ڪاڪيو، مون کي ڏهه ڏيو ۽ ٿا وڃو اوٺيا. ٽمن نيڻ رت وهي، هاڻ نيڻ جيڪا هنن جا ٽمن پيا ان مان رت پيو، رت جا ڳوڙها پيا معنيٰ اکيون پيون وهائين، چوئا ڪاڪيو، ڦڙا ڦڙا ڪريو پيا ان مان ڳوڙها رت جا وهن. مون کي ڏهه ڏيو ۽ ٿا وڃو اوٺيا. اي اوٺيا مون کي تان آيو ڏهه باهه ڏيو سيڪ ڏيو ۽ وڃو پيا. امڙ کڻ وچان چرخو چيهاريون ڪري، مڇڻو هوت هينئان مون ڀيرين جي وسري. هاڻ هن کي عشق جيڪو آهي ايترو گرفتار ڪري وڌو آهي جو هيء هاڻ ماء کي پئي چئي ته امڙ کڻ وچان چرخو چيهاريون ڪري. اهو جيڪو چرخو آهي جنهن تي هيء پنهنجو ڪم ڪندي آهي ڪتڻ جو ته پنهنجي ماء کي ٿي چئي ته هاڻ اهو جيڪو آهي نه وچان اهو ڀڃي هتي کڻي ڇڏ. ڇو جو مڇڻو هو ته هينئان مون ڀيرين جي وسري. ائين نه ٿئي جو آئون انهي ڀيرڻ ۾، انهي ارٽ هلائڻ ۾ ايترو گم ٿي وڃان جو مون کي هوت مون کان وسري وڃي، محبوب منهنجي دل تان لهي وڃي. امڙ وڃي آڻ چرخو اٿڻ وچ مان، قسم جنهن ڪاڻ سو ڪوهيارو ڪيچ ويو. اي منهنجي ماء اهو چرخو جيڪو آتڻ تي رکيو آهي، اهو آتڻ تان وڃي کڻ. ڪتم جنهن ڪاڻ، سو ڪوهيارو ڪيچ ويو، جنهن جي لاء آئون ڪتين جي هيس، اهو ڪوهيارو ڪيچ ويو، هاڻ آئون ڪنهن جي لاء ڪتيان. پئي ڪام پڃائي، امڙ منهنجي آسري، ڏيئي لت چرخي، پوڻيون پاڻيء پائي، ڪتم جنهن لاء، سو ڪوهيارو ڪيچ ويو. پئي ڪام پڃائي، امڙ منهنجي آسري، امڙ منهنجي آسري تي پئي، پئي وري اهي ڦورا ٿيندا آهن هڪڙا، مطلب اهو ان جو ڪتڻ جو ڪم آهي، ان ۾ اهي شيون استعمال ٿينديون آهن ته چئجي اهو پهي ڪام پڃائي معنيٰ پهي جيڪا سا پڃائڻ اهو جيئن ڪپهه منجهان ڌاڳو ٺهندو آهي ته ان کي پهرين ڪپهه کي پڃبو آهي ته پڃڻ جو عمل چئجي ماء منهنجي آسري تي نه ڪجئين. ڏيئي لت چرخي پوڻيون پاڻيء پاء. ۽ اهو جيڪو چرخو اٿئي انهي کي لت ڏئي ڀڃي ڇڏ ۽ پوڻيون جيڪي آهن ان جا اهي جيڪي آهن سي وڃي پاڻيء ۾ وجهه. قسم جنهن لاء سو ڪوهيارو ڪيچ ويو. پهي ڪام پڃائي امڙ منهنجي آسري ڏيئي گرٿ ڪتائي مون کي نينهن نهوڙيو. اي منهنجي ماء منهنجي آسري تي پهي ڪام پڃائجئين. توکي هاڻي اهو ڪم ڪرائڻو آهي ته ڏيئي گرٿ ڪتاء، پئسا ڏيئي، ناڻو ڏيئي وڃي ڪتاء، مون کي نينهن نهوڙيو، مون کي عشق جو ڪادو ناس ڪري ڇڏيو، مون کي عشق کڻي ڇڏيو آهي. ڪتڻ ٻن ڪپاهه کوء آتڻ ٻن جيڏيون، ساڄڻ منهنجو ساهه هاڃي ۾ هڻي ويو. ڪتڻ ٻن، هاڻي ڪتڻ وڃي کوهه کڏ ۾ پئي، ڪپاهه به کڏ ۾ پئي، کوء آتڻ ٻن جيڏيون، اهو آتڻ جو ڪا ٻهڻ کڏ ۾، ٻن جيڏيون، جيڏيون جيڪي آهن سي به وڃي کوهه ۾ پون. ساڄن منهنجو ساهه هاڃي ۾ هڻي ويو، ساڄن منهنجو ساهه منهنجي دل کي هاڃي ۾ هڻي ويو، مصيبت ۾ وجهي ويو. آتڻ چونڊم ڪت، تاڻيا تند نه نڪري، پاڻان روئي رت، چرخو مون چڪ ڪيو. آتڻ چونڊم ڪت، هاڻ آتڻ تي جڏهن عورتن سان گڏ هي ڪم ڪندي آهيان ته اهي عورتون هن کي به چون ته ڪت، هي ڪم ڪر. ٽاهڻيان تند نه نڪري، پر هيء چئي ٿي، آئون ان ۾ تند کي ڏسان پئي، پر مون کان تند نڪري ئي ڪانه ٿي. ڇو جو هن جو توجهه سڄو آهي پنهنجي محبوب ڏي. هاڻي اکيون به هن جون ڄڻيون اوڏهين کنيون پيون، هن کي ڪا شيء سمجهه ۾ نظر ئي ڪانه ٿي اچي. پاڻان روئي رت چرخو مون چڪ ڪيو. پاڻ هن جو گازو رت روئي چرخو جيڪو آهي سو ان کي به پاڻي ڪري ڇڏيو آهي، چڪ چڪي ڇڏيو آهي. چرخو چندن عاج جو، روئي ڪيڙم رت، آيل کڻ ارٽ ڪٺيون ڪين ڪتنديون. چرخو چندن عاج جو، عاج جو، چندن جي ڪاٺ جو ٺهيل هو چرخو. هن روئي ان کي رت ڪري ڇڏيو. آيل کڻ ارٽ، چيس ٿي، اي امڙ اهو ارٽ تون هاڻ کڻ، ڪٺيون ڪين ڪتنديون. جيڪي عشق جون ماريل آهن، ڪٺل آهن، سي هي ڪم ڪونه ڪري سگهنديون. امڙ جنهن ڏٺوء، مون جيئن هوت اکين سين، چرخو چيهاڙيون ڪري، ڀيري هوند ڀڳوء، آتڻ رت رنوء، تند نه ڪچيئي هڪڙي. اي منهنجي ماء امڙ جنهن ڏٺوء، مون جيئن هوت اکين سان، مون وانگر جيڪڏهن منهنجي اکين سان هوت کي ڏسين ها، چرخو چيهاڙيون ڪري، ڀيري هوند ڀڳوء، ته تون پاڻ اهو چرخو کڻي هن کي ڦيرائي ڀڃي ۽ ذريون ذريون ڪري ڇڏينس ها، چيهاڙيون ڪري ڇڏين ها. آتڻ رت رنوء، تند نه ڪتي هڪڙي. يعني آتڻ تي رت پئي روئين ها، تند تون هڪڙي به ڪانه تند جيڪا سا ڪتي سگهين ها. نئون نينهن لڳوس، ڳري ۽ ڳالهيون ڪري. اوريندي ارٽ رسين پنهون ياد پيوس، پهو پٽ ڪريوس، هو هٿ اوڏانهين رهيو. هي هڪڙو ڏيکاري پيو ته ائين ٿيندو آهي، نئون نينهن لڳندو آهي ته پوء انهيء ماڻهوء کي عشق معشوق جيڪو آهي سو پوء پوء پنهنجي به پيو ڳالهيون پيو ڪندو آهي، پيو ڳرندو آهي، وجهلندو آهي. هي اها ٿوري پوزيشن ٿو ڏيکاري ته نئون نينهن لڳوس، هن کي نئون عشق لڳو آهي. هاڻ ڳري، وجهلي ۽ ڳالهيون ڪري ۽ محبوب جي گڻ پيو ٻڌائي، اهي پيو انهن جي ڳالهيون پيو ڪري. اوريندي ارٽ سين پنهون ياد پيوس. ان ارٽ تي اوريندي معنيٰ ان ارٽ تي ڪم ڪندي پنهون ياد پيس، اوچتو پنهونء جو خيال اچي ويس. پهو پٽ ڪريوس، پهو جيڪو هن جي هٿ ۾ هو، هن جي هٿن مان ڪري پيو. هو هٿ اوڏانهن ئي رهيو ته ان جي هٿ مان جيڪو آهي اهو اتي ئي پهو پٽ تي ڪري پيو، پر هن جو هٿ اتي بيٺو هو، هن کي انهيء ڳالهه جو احساس ئي ڪونه ٿيو ته ڪو هي منهنجو مون کان پهو ڪري پيو آهي ۽ هٿ هن جو اتي ئي بيٺو آهي. ڪٿان ڪتان نه پوڻي، تاڻيا تند نه نڪري، ويڇي پيئين وچ ۾ ڪاڪيون ڪالهوڻي، مون سين ڇنوڻي، جيڏي جت ڪري ويا. ڪتان نه پوڻي، تاڻيا تند نه نڪري. ڪتي به نٿي سگهان، پوڻي مون کان ڪتي نٿي ٿئي، تاڻيا تند نه نڪري، ڏسان پئي به تند به نٿي مون کان نڪري. ويڇي پيئن وچ ۾، ڪاڪيون ڪالهوڻي. ڪلهه کان وٺي ڪاڪيون ۽ چاچيون ويڇي پئجي وئي آهي، معنيٰ هڪڙو نفاق پئجي ويو آهي محبوب سان. مون سين ڇنوڻي، جيڏي جت ڪري ويا. مون سين ڇنوڻي جدائي، جيڏي تمام وڏي جت ڪري ويا. کوء هاڙهو ٻن هوت، کوء پنهون ٻن پريء تڻو، مادر مون موت، پساڻا پرايو. هي چئي ٿي کوء هاڙهو، هاڙهو ٻن هوت، هاڙهو هوت اي وڃي کوء وڃي کڏ ۾ پن، ٻن ۾ پن، کوء پنهون ٻن پري تڻو، پنهون به وڃي کڏ ۾ پئي ته ان جي پيار جيڪو آهي سو به هڻ کڏ ۾. مادر مون موت پسڻا پرايو، اي منهنجي ماء هي جيڪو مون موت اهو رڳو پنهونء کي ڏٺو ان پسڻ کان مان پرايو آ موت. کوء ٻولي ٻن ٻروچ، گهوري ذات جتن جي، مون کي چئي لوچ، پيهي ويڙا ڇپري. کوء ٻولي، انهن جي گفتگو وڃي کڏ ۾ پئي، ٻن ٻروچ وڃي ٻروچ به کڏ ۾ پون، گهوري ذات جتن جي، ذات جتن جي مون کي نه گهرجي، اها به گهوري مون کي نه گهرجي. مون کي چئي لوچ، پيهي ويڙا ڇپرين. مون کي چيو تون اچي ڳول ۽ پاڻ وري انهي ڇپر ۾ جبلن ۾ پيهي ويڙا انهي روانا ٿي ويا. آتڻ ۾ پرياڻ، هو سڀني جي ڏينهن، مون سڀاڳيء ساڻ، ڪير ڇلندي ڇپرين. آتڻ ۾ پرياڻ، آتڻ ۾ محبت هوندي، سڀني جيڏين جي گڏجي ويهي ڪم ڪنديون هيونسون، پر مون سڀاڳيء ساڻ، ڪير ڇلندي ڇپرين. هاڻ پر هيڏانهن جيڪو آهي سو جنهن مهل ڇپر ۾، جبل ۾ هلڻ جي ڳالهه ٿي آهي ته مون سڀاڳيء ساڻ ڪير ڇلندي ڇپرين. مون سان ته ڪير هيڏانهن هلڻ لاء تيار ئي ڪونهي. گهوماچون گهمن اندر سندن آنرا، آتڻ ڪين ڪتن سڄڻ آهين ساريو. گهوماچون گهمن اداس پيون گهمن اندر سندن آنرا، سندن جا اندر جيڪي آهن سي آنرا ڏاڍا ڏکويل آهن. آتڻ ڪين ڪتن آتڻ تي ڪتي به نٿيون سگهن، سڄڻ آهين ساريو هنن سڄڻ کي ساريو آهي ياد ڪيو آهي. وائي. شاديء جو سينگار آيل آيل مرڪ منهنجو مون پرين. هي آيل اهو منهنجو پرين جيڪو آهي منهنجو مرڪ آهي منهنجو شان آهي شاديء جو سينگار آهي ائين آهي جهڙو نهايت سهڻو يعني گهوٽ آهي. آهي ڳهه ڳچيء ۾ ڏي هالورا هار اهو منهنجي ڳچيء جو ڳهه آهي. ڏي هالورا هار اهو هالورا جيڪو اهو هار جيڪو آهي سو هالورا پيو چمڪاٽ پيو ڪري. آهي اگهاڙن کي جانب جو جنسار. اسان اگهاڙن جي لاء اهو جانب جيڪو آهي سو اهو پوشاڪ مثل آهي. آئين کاڄ بکين جو تان تون طعام تيار. آئين کاڄ بکين جو تان تون طعام تيار. تون بکين جو کاڄ آهين جهڙو طعام تيار طعام آهين. اعليٰ اچو عيد ۾ دوسان جو ديدار. اعليٰ اچو عيد ۾ عيد ۾ جيڪو سٺي ۾ سٺو جيڪو وڏي ۾ وڏو جيڪو خوشي جي ڳالهه اها آهي سو آهي دوستن جو ديدار محبوب جو ديدار ٿئي. حسن هوت پنهونء جي ڪڪوريو ڪوهيار اهو هوت پنهونء جي حسن انهي ڪوهيار کي انهي جبل کي جيڪو آهي سو ڪڪوري ڇڏيو آهي يعني سهائو ڪري ڇڏيو آهي روشن ڪري ڇڏيو آهي واسي ڇڏيو آهي. سڃ ڪيائين سرهي واسيائين وڻڪار هيء تين جو لنگهيو آهي ته هيء سڃ جيڪا هئي اها به معطر ٿي وئي آهي. واسيائين وڻڪار، هي وڻڪار جيڪو آهي سو به واسجي ويو آهي. ڇپر ڇٽون مڪيون، عطر ٿيو آوار. ڇپر ڇٽون مڪيون، هاڻي هن جبل جيڪو آهي سو اتي به ڇٽون پيون عطر جون جيڪي آهن سي پيون اهي معنيٰ جيڪي جهڙيون انهيء به عطر موڪليو آهي. عطر ٿيو آوار، هاڻ عطر جيڪو آهي سو ڦهلجي ويو آهي. ڇٽون خوشبو خوشبو نه ڪڍيون آهن ڇپر گهوريان گهر گهٽيء تان اچي جيان آڌار هي آڌار جيڪو منهنجو جهل جهلو ڀر جهلو جنهن به گهٽيء منجهان جيڪڏهن گذري اسان جي گهٽيء منجهان ته آئون پنهنجو گهر انهيء گهٽيء تان گهوري ڇڏيان قربان ڪري ڇڏيان ڪوڙين ٿيان ڪيترا نالي تان نثار هن محبوب جي نالي تائين ڪيترا ماڻهو جيڪي هن عاشق جانثار ٿيو وڃن پنهنجي جان نثار ڪريو ڇڏين. صلابت، سدا صلابت جي گولي گرفتار، هيء شان شوڪت جي گولي گرفتار، هيء گولي جيڪا آهي سا ان جي گرفتار آهي، مفتون آهي، عاشق آهي. والله اعلم. مهرباني.